جو درياء. بابا سائين، ڏسو ٿا نه، سلطان وارا جهيڙي لاء بيٺل آهن ۽ توهان مون کي روڪيون بيٺا آهيو. بابا عالم خان، سچي ڳالهه اها آهي ته آئون نٿو چاهيان، نٿو چاهيان آئون ته هن ڳوٺ جو منهنجي جيئري سڪون ۽ آرام برباد ٿي وڃي ۽ هي ڳوٺ ڳوٺ نه رهي بلڪه قبرستان ٿي وڃي، ڪڏهن به نه. ان ڪري توکي صبر جو پيالو پيئڻو پوندو. باقي ها، سلطان کي گهرائي اڄ رات آئون هن کي سمجهايانس ٿو، ٺيڪ آ؟ هلي هل. ٻڌيئي نه دعا، گهرام اهو شرط رکي ويو آهي. هاڻي مومل جي عزت تنهنجي هٿ ۾ آهي، بچائين يا پوء بدنام ڪرين. نه ڀيڻ نه، مان مري ته سگهان ٿي پر گهرام سان دوستي نه. هي ڏس، مان توکي هٿ ٿي جوڙيان. مون کي مجبور نه ڪر، نه ڪر مون کي مجبور. غلطي مومل ڪئي آ ته هن کي سڌاري به اها ئي. مون کي وچ ۾ نه آڻ، ڪٿي ائين نه ٿئي ته مومل کي بچائيندي بچائيندي مان پاڻ بدنام ٿي وڃان. مومل کي پنهنجي بدنامي جو ڪو خوف ڪونهي. مون کي صرف اهو ڀؤ آهي ته گهرام اچي بابا سان راز کوليو ته بابا اهو صدمو ڪونه سهي سگهندو. دعا، خبر به اٿئي بابا پهريون ئي دل جو مريض آهي. خدا نه ڪري مومل جي ڪري بابا کي ڪجهه ٿي پيو ته اسان پنهنجو پاڻ کي ڪڏهن معاف نه ڪري سگهنديونسين. ته پوء مان ڇا ڪيان؟ ادي مومل جي بدنامي پنهنجي ڳچي ۾ وجهان ۽ بابا جي موت جو ڪارڻ به مان ٿيان؟ ڇا پوء اهڙي حالت ۾ اسان پنهنجي ڀيڻ کي اڪيلو ڇڏي ڏيون؟ ته پوء تون ڇا ٿي چاهين ته مان وڃي گهرام جي ڪڇ ۾ ويهان؟ منهنجي ڀيڻ، جيڪڏهن تون ۽ مومل مون کان قرباني گهرو ٿيون ته مون کي زهر جو پيالو آڻي ڏيو. توهان جي خاطر مان کلندي کلندي پي ويندس. مان توهان جي لاء پنهنجي جان ته ڏيئي سگهان ٿي، پر پنهنجي عزت سان نٿي کيڏي سگهان. اسان جي عزت الله رکي آهي ۽ اهو ئي رکندو. ها، اهو ئي رکندو. مومل کي ڇاهي، هوء ته پنهنجي پاڻ کي ڪمري ۾ بند ڪري ويٺي آ ۽ تون مون کي پنهنجي هٿ سان بدنامي جي طرف ڌڪي پئي. ته پوء ڇا مان پنهنجي عزت بچائي سگهندس؟ هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. ادا سائين، هاڻي مان انهن ٽنهين ڇورين سان اهڙي ته راند کيڏان پيو جو انهن ٽنهين ڇورين جي راتن جون ننڊون ئي حرام ٿي ويون. تڪڙ پيو ڪرين گورام، تڪڙ پيو ڪرين. جيڪو ڪجهه مان سوچي رهيو آهيان، تون ان سوچ کان ڪوهين ڏور آهين. تڏهن ته چوانء ٿو، جيڪو به قدم کڻي ڇنڊي ڦوڪي کڻ. ڪٿي ائين نه ٿئي جو راند رچڻ کان اڳ تنهنجي تڪڙ ۾ اسان کپي. نه ادا نه. ڪير آهي جيڪو اسان کي هن راند ۾ کاپيندو؟ آڳ به اسان جي ۽ راند به اسان جي. پوء پڪي به اڳ ۾ اسان ئي ڪنداسين ادا سائين. تنهنجي ۽ ادا گورام خان جي ڳالهين ته منهنجو مٿو ئي ڦيرائي ڇڏيو. مون کي ته اهو خوف آ ڪٿي اڪبر خان لاء کوٽيل کڏ ۾ اسان پاڻ نه وڃي ڪرون. نه وسائي نه. ڪڏهن به نه. اسان پنهنجي کوٽيل کڏ ۾ ڪڏهن به ڪونه ڪرنداسين. ڇو ته هاڻي وقت آهي ادي اڪبر جي بربادي ۽ بدناميء جو. تون اهو نه سوچ، جيڪا راند اسان رچائي آ، ان ۾ شڪست به اسان جي ٿيندي. توکان وڌيڪ ته منهنجي دل تي ڇنڊو پوندو، جڏهن نه اڪبر خان ۽ بانو بيگم جي بدناميء جو ڏونڪو ست راڄي ۾ وڄندو، انهيء ڏينهن ته مان مٺي بت جي ديڳ لارائيندس. پير مٺي مرشد جي درگاهه تي صرف هڪ چڪر، هڪ چڪر هڻان، بانو بيگم جا پر ڪٽي زمين تي آڻيس، جيڪا آسمانن جا سير ڪندي ٿي وتي. وس وسائي وس، تمام جلد انهي بانو بيگم جون واڳون ورائي مان تنهنجي هٿ ۾ ڏيندس. پوء کاٻي هلائينس يا ساڄي، يا جاٽ جوٽي ڪوهين ڏور ڪهرائينس، پڇندي پڇندي ڪونه. اهو توسان راڻا خان جو واعدو آ، جيڪو تمام جلد پورو ٿيندو. توکي پڪ آهي ته انهي رستي تان گذرندا؟ ها ادا، مان پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. عالم خان ۽ بادل هوٽل تي ويٺا هيا ۽ جڏهن به گذرندا نه گهر ويندا نه اتان ئي گذر ٿيندو. جيڪڏهن انهي رستي سان گذرندا ته پوء هلو اڙ وٺون. اچو. ڇو ادا گهر نٿا هلو ڇا؟ پاڻي جي کوٽ ٿي وئي آهي، سوچيان ٿو ته ڪمدار سان ملان ته بورنگ جو پاڻي جي 2-3 ايڪڙ ڀرائي وٺون ته مال جي لاء جوڙ ڪرائي وٺون. پر ادا سائين ڪمدار ته اوطاق تي هوندو نه؟ اوطاق تي ڪونه هوندو، بورنگ تي هوندو. تون هل مان اچان ٿو. ٺيڪ آهي. جيڪڏهن اسان سڀ ڪجهه وساري عالم خان کي دوستيء جو ڀاڪر پايون ته ڇا عالم خان. بس ڪر! زبان نه ڪاڪڙي کان ڪڍي وٺائين. هاڻي وٺوس، ڏسو ڇا ٿا. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. پر ڌيء، مان پنهنجي فرض کان غافل نه ٿيندس. زندگي جي آخري دم تائين سمجهائيندو رهندوسانس. ادا، اهو ته مان به ڏسان پئي، پر منهنجي ٻڌن ڪاٿي ٿا، مان ڇا ڪيان؟ توهان جي ٿوري گهڻي ٻڌن ٿا، توهان ئي کڻي سمجهايون. ڌوڙ ٿا ٻڌن منهنجي. سلطان کي سمجهائڻو ناهي، پر جبل سان مٿو هڻڻو آهي. اهو ته مان پنهنجو مٿو ٽڪرائي ٽڪرائي رت ڪري چڪو آهيان. پر سلطان نٿو سمجهي ته مان ڇا ڪريان؟ بابا، سلطان سمجهندو هونئن به ڪونه. توهان کي لاچار ناهي پنهنجي بي عزتي ڪرائڻ جو. مان هن خاندان کي بچائڻ جي لاء پنهنجي بي عزتي ته برداشت ڪري ٿو سگهان، پر هن خاندان جي بربادي نٿو ڏسي سگهان مان. ڪڏهن به ڪونه سمجهندا بابا، ڪڏهن به ڪونه سمجهندا. پر مان پنهنجي فرض کان غافل نٿو ٿي سگهان. زندگي جي آخري دم تائين به سمجهائيندو رهندوسان. اڄ به بندوق کڻي نڪتا آهن، چون پيا عالم خان کي مارڻو آهي. عالم خان کي مارڻ کان پوء ڇا هن گهر ۾ يا هن ڳوٺ ۾ رهي سگهندا؟ تباهي ۽ بربادي اسان جو مقدر آهي ادا، ان کي اسان ٽاري نٿا سگهون. ادي جيڪڏهن اسان پنهنجي پير تي ڪهاڙي هڻي مقدر سان جوڙينداسين ته اها اسان جي بيوقوفي چئبي. ڪجهه به ٿي پوي ادي، مان هن اٿندڙ طوفان کي روڪيندس. جيڪڏهن عالم خان جي در تي وڃي مون کي پنهنجو نڪ رڳڙڻو پيو نه ته اهو به رڳڙيندس. نه ادا نه، اها غلطي ڪڏهن به نه ڪجانء. جيڪڏهن سلطان کي خبر پئي نه ته توکي هن گهر ۾ رهڻ به ڪونه ڏيندو. ادي، عالم خان ۾ اميد آهي ته مڙي ويندو، باقي سلطان مڙڻ وارن منجهان ناهي. سلطان ۾ اها ٻوٽي ناهي جيڪا مڙي. ظلم ٿي ويو بابا سائين، ظلم ٿي ويو. سلطان وارن بادل کي هڻي ٽاهي وڌو آهي، مر نينگو ڪري ڇڏيو اٿنس. سمورو تنهنجي لاپرواهي جو نتيجو آهي. جيڪڏهن تون رات جو سلطان وارن کي مون ڏانهن وٺي اچين ها ته اڄ توکي هي ڏينهن نه ڏسڻو پئي ها. بابا سائين، مان ته سلطان کي نياپو ڏنو، پر سلطان هتي اچڻ کان نٽايو ته ان ۾ مان ڇا ڪيان؟ هاڻي وڃ، عالم خان کي وٺي اچ. بابا سائين، عالم خان بادل کي اسپتال کڻائي ويو آهي. ڏاڍا مڙس کي ڌڪ آهن. خدا ڪري ڇل بچي. وڃ پهريان وڃي سلطان کي وٺي اچ ته هن کي سمجهايون. پوء بادل کي هلي اسپتال ۾ ڏسي ٿا اچون ۽ عالم خان کي به روڪي ٿا اچون، نه ته وڏي خونريزي ٿيندي. جي بابا سائين، مان هينئر ئي ٿو سلطان کي وٺي اچان. منهنجي ڀاء کي ماري چڪو آهي. شڪر الله جو جو وقت سر سان هي اسپتال پهچي ويو ۽ الله جي ڀلائي سان ڊاڪٽر هن کي بچائي ورتو. عالم خان جيستائين تون سلطان وارن سان ٺاهوڪي ملهه نه ڪندين نه تيستائين هو ڪونه مڙندا. يار سلطان کي ته مان هڪ ڦوڪ سان اڏائي ڇڏيان پر ايسا اڪبر خان ماري وڌو آ. پٽ عالم هاڻي ڳالهه برداشت کان چڙهي وئي آ. هاڻي سلطان وارن کي سندرو ڏيڻو ئي پوندو. عالم خان جيڪڏهن تون ملاکڙو مچائين ٿو نه ته پوء مٺل جو ساٿ توسان آهي. ائين نه سمجهجانء ته هي مٺل ميدان ڇڏي ڀڄندو، نه، سڀني کان اڳ ۾ وک مٺل جي هوندي. مٺل، تو پنهنجي همدردي ڏيکاري، تنهنجا ڪروڙين قرب. الله نه ڪري ته اهڙو ڏينهن اچي. اگر جي آيو ته اهي بار عالم خان پاڻ پنهنجي ڪلهن تي کڻندو. پر پنهنجي دوست کي مان ڪڏهن به مصيبت ۾ نه وجهندس. مڙس موت جي بستري تي پيو آهي. اهو ڏينهن ڪڏهن ايندو؟ عالم اهو ڏينهن ڪڏهن ايندو جنهن ڏينهن تنهنجي صبر جا بند ٽٽندا؟ تڏهن ايندو جڏهن اسان جي گهر جو ڪو ماڻهو مرندو. ڪري ڏيکار عالم خان، ڪري ڏيکار سلطان وارن کي ته تون ڪمزور ناهين، ڪمزور ناهين. چاچا سائين، مان تباهي جي ڌوڙ کي هوا ۾ اڏائڻ نٿو چاهيان. مان پنهنجي طاقت جو مظاهرو ڪرڻ نٿو چاهيان. مون کي صبر ۾ رهڻ ڏيو. جي صبر جا بند ٽٽي پيا ته دنيا ڏسندي ته عالم خان اهو درياء آهي جتان وهي واٽون ٺاهي. راڻا خان، تنهنجي مومل رات مري وئي. اڙي ڙي ڇورا، توکي گهڻا ڀيرا جهليو اٿم ته مون سان نه ڳالهائيندو ڪر. ڪيڏي مهل هيء دنالي بندوق ناسن واري اهڙي ٺوڪيندوسانء جو رت ڪتا نه ڇڏيندي. تون ڀلي منهنجو ميٽارو ڪڍ، پوء اڄ وسائي مان تنهنجي جان ڪير ڇڏائيندو؟ اڄ وسائي مان تنهنجي جان ڪير ڇڏائيندو؟ اڙي ماڻهو سان پاڻ ئي منهن ڏس، هاڻي تنهنجو بلو ڪرڻو آ. وري ڇا تي شروع ٿي ويا آهيو؟ ادي راڻو خان ماري ٿو، تون ڀڄ ڀڄ. ٻڌي پئي نه پنهنجي ڀاء جون ڳالهيون. هن ڇوري ته ڳوٺ ۾ اهڙا ابتا ڪم ڪيا آهن جو اسان سڄي ڳوٺ ۾ بدنام. جيڪڏهن توکي ادا جي عقل جي خبر آهي ته پوء تون هن سان ڳالهائيندو ڇو آهين؟ ادي، مان بيعقل نه آهيان، پر منهنجي لئي لت ڏسي اهو راڻو مون کان سڙي ٿو. ها سائين، تنهنجا وڏا ٽريلا ۽ جهاز پيا ٿا هلن، جو انهن کي ڏسي مون کي ساڙ ٿيندو آهي. ڳالهه ڏوڪڙ جي ناهي راڻا خان، ڳالهه مٺ جي شان جي آهي، مان جي آهي. شان؟ توکان وڌيڪ بي عقل ٻيو نه هوندو ڪو راڻا، جو تون هن سان ٿو بحث ڪرين. هاڻي ته توکي خبر پئي نه ته ڪير عقل وارو آهي، ڪير بي عقل آهي. هاڻي بابا وڌيڪ ڳالهائڻ جي ضرورت ناهي. اڙي دل ته چوي ٿي ته توکي کڏ کوٽي ان ۾ زنده پوري ڇڏيان، پر ڇا ڪيان، سالو جو ٿي پيو هين. جيئن تنهنجي دل چوندي آهي نه، منهنجي به دل ائين چوندي آهي. هن چڪ پائي رت چوسي ماري ڇڏيائين. پر ماڻهو ڇا چوندا، وڳي ڀيڻ جي مڙس کي ماري ڇڏيائين، ان جي ڪري بچيو پيو نه ته. هاڻي بس ڪر. هاڻي کڻي بس به ڪيو. جيڪڏهن مان شروع ٿيس نه، خبر اٿو نه، وسائي ته وسي ڪانه. جيڪڏهن وسي، ٿوري نه وڏ ڦوڙو، اصل ڳڙو ئي ڳڙو. ڀڄ ذات ڀڄ. بک تي پليل هو ڇا؟ جيڪڏهن توهان ٻئي پاڻ ۾ گڏجي وڃو نه ته پوء هن ڳوٺ کي ڪو به ميري اک سان ڏسي نه سگهندو. پر توهان هڪ ٻئي جي طاقت بڻجڻ جي بجاء هڪ ٻئي کي ڪمزور ڪندا ٿا وتو. رئيس، توهان ته هر وقت مون تي ئي الزام هڻندا آهيو، پر هن ڀيري عالم خان وارن اڳرائي ڪئي آهي ۽ هر چڪر توهان مون کي ئي ڪمزور ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. مان توکي ڪمزور ڪرڻ نه پيو چاهيان. تون ته منهنجي طاقت آهين، هن ڳوٺ جي طاقت. هتان جي غريب ۽ مسڪين جو سهارو آهين تون. صرف پنهنجي سوچ کي تبديل ڪر. ٺيڪ آهي رئيس، اڄ کان پوء اسان جي طرف کان ڪا به اڳرائي نه ٿيندي. مان ته چاهيان ٿو ته تون اڳرائي ڪر، پر جهيڙي جي طرف نه، ٺاهه جي طرف اڳرائي ڪر، ٺاهه جي طرف. پنهنجي ضد ڇڏ ۽ عالم خان جي طرف دوستي جو هٿ وڌاء. مون کي پوري پوري اميد آهي ته هو توکي. نه رئيس نه، سلطان ايترو به ڪمزور ناهي جو سڀ دشمنيون وساري وتي دوستي جو هٿ وڌائيندو. رئيس، جيڪڏهن اسان سڀ ڪجهه وساري عالم خان کي دوستيء جو ڀاڪر پايون ته ڇا عالم خان مون کي پنهنجي ڀيڻ جو سڱ. زبان سنڀالي ڳالهاء. ته ڪاڪڙي مان زبان ڇڪي ٻاهر نه ڪڍي ڇڏيائين. رئيس، جتي منهنجي ڀائرن جي عزت نه ٿئي، اتي منهنجو ويهڻ فضول آهي. توهان لاء لک عزت آهي. باقي عالم خان وارن سان هڪ ڪونه ٿينداسين. توهان گهرايو، توهان جي عزت خاطر مان توهان سان اهو واعدو ٿو ڪيان. اڄ کان پوء اسان جي طرف کان ڪا به اڳرائي نه ٿيندي. اچو. ڏاڍو ضدي آهي، ڏاڍو ضدي آهي، پر اهڙو نقصان کائيندو جو تاعمر ياد ڪندو. صحيح ٿا چئو صدقو وڃانو صحيح ٿا چئو. ڪمدار ڦوٽو هڻندو آ سوٽو پو ڌڪ لڳي يا نه. ائي نذيرا ائي مون ٻڌو آ ته توهان جي ڇوڪري کي سلطان وارن چيري ڦاڙي ڦٽي ڪيو آ. اها ڳالهه صحيح آ يا هوا ۾ رڳو ڦٽاڪا پيا ڦاٽن. ناني سياڻي اڇو مٿو ٿيو ٿي اچي. پر ڪڏهن به هن زبان مان ڪا سولي واهي نه ڪڍيئي. مون ته خبر ٻڌي خير دلالي توهان کان پڇڻ آيس، تنهنجي ڇو ننهن چوٽي کي باهه لڳي وئي؟ سچ ٿي چوئي ڌيء راڻي، ڀلا انهيء زبان مان جي خير صلاح جو ڳالهائيندينء ته ڏڀ جي ته ڪانه ويندئي. ائي مائي بچل ڳالهه ته ٻڌ، ڇا ڀلا منهنجي سولي واهي ڪڍڻ سان ماڻهو مرڻ ڇڏي ڏيندا ڇا؟ ۽ جيڪڏهن ائين هجي نه ته اي ناني سياڻي توهان سان واعدو ٿي ڪري سڄو ڏينهن ويٺي هن ڀلي سائين کي لوڏي. تون ائين اسان جي جند ڪونه ڇڏيندينء. جيسيتائين ڪنهن ڳالهه جي ڳاٽي کان وٺي پڇڙيء تائين نه پهچندينء. هاڻي ٻڌ ته مان ٿي توکي ٻڌايان ته اهو سچ آهي. سلطان وارن بادل کي ڌڪ هنيا آهن. عالم هن کي اسپتال کڻائي ويو آهي. هاڻي ته اسان کي اها خبر به ناهي ته بادل جي ڪيئن طبيعت آهي. ان ڳالهه جي ڪري اسان پاڻ گهر ۾ پريشان ويٺا آهيون. هاڻي خدا کي مڃ، ٽر هتان، وڃي ڪنهن ٻئي جي پاڙ پٽ. جان ڇڏ اسان جي. ائي وڃان ٿي وڃان ٿي، ڇتي نه ٿي، هوش نه وڃاء نذيرا پنهنجو، توکي خبر آ نه مان هان ناني سياڻي، وجهندي آ نه ڌي پڪي ۾ پاڻي. سڄو ڏينهن رڳو سينگاري ويٺي آ، هي ڏک اٿس، وڏو ڏير جو ڏک اٿس. مون کان ته هوء هڪڙو پل ڀي نه ٿي وسري. مون کان ته هوء هڪڙو پل ڀي نه ٿي وسري. مون سان نه ٿي جي نڀائي ته ڇا ڪريان. سلطان، هاڻ جڏهن نه اڪبر خان سان واعدو ڪري آيو آهين ته پوء خدا جي واسطي ان تي عمل به ڪجانء. مان ته واعدو پورو ڪندس چاچا، پر مون کي پوري پوري پڪ آ ته عالم خان پنهنجي ڀاء جو پلاند ضرور ڪندو. جيڪڏهن ان پلاند ڪيو ته پوء اسان پنهنجي واعدي تان ڦري وينداسين چاچا، ۽ پوء پهرين ڌڪ ۾ ئي ان ڇوري کي پورو ڪنداسين. مومل ڪهڙي ٿي؟ هيڏي ايترو ڪجهه ٿي گذريو آ، اڃا نٿو مڙين؟ هاڻي تون پنهنجي موت کي ٿو دعوت ڏين. موت کي. يقين ڪر گهرام، مان اهو ٻڌائڻ لاءِ فون ڪئيمانس ته هاڻي هو مون کي وساري ڇڏي. اهو تنهنجو نياپو مان ان کي ڏئي ڇڏيندم. اها توکي تڪليف ڪرڻ جي ضرورت ناهي. منهنجي موبائل ته مون کي واپس ڏئي وڃ. جڏهن تون مومل کي وساري ڇڏيو ته پوءِ موبائل ڪاڏي ڪندين؟ هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ، مان توکي اهي شرارتون هتي ڪرڻ ڪونه ڏيندم. جڏهن تون گهر وڃين ته نئين موبائل وٺجانءِ. प्यार करे।